السلام عليڪم مهمان سيدي مٺو ارباب اعليٰ منهنجو حمد سڀ شڪر ساراهه الله لاء آهي جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي جنهن آسمانن ۽ زمين ۽ رات جي اوندهه ۽ ڏينهن جي روشني پيدا ڪيو آهي. سڀ شڪر ساراهه الله لاء آهي جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. جنهن آسمانن ۽ زمين ۽ رات جي اونداهي ۽ ڏينهن جي روشني روشني پيدا ڪيو آهي. الله ڪريم ناشڪريء جي ڪري روزي نه ٿو روڪي. الله ڪريم ناشڪريء جي ڪري روزي نه ٿو روڪي. الله الحي القيوم وڏو فضل وارو آهي. سڀ شڪر ساراهه الله لاء آهي جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. جنهن آسمانن ۽ زمين ۽ رات جي اونداهي ۽ ڏينهن جي روشني پيدا ڪيو آهي. پوء جيڪو شخص پنهنجي ظلم کان بعد توبه ڪندو ۽ پنهنجي اصلاح ڪندو ته پوء پوء جيڪو شخص پنهنجي ظلم کان بعد توبه ڪندو ۽ پنهنجي اصلاح ڪندو ته پوء بيشڪ الله تعاليٰ انهن تي رحم ڪندو، بيشڪ الله مغفرت ڪندڙ، رحم ڪندڙ آهي. سڀ شڪر ساراهه الله لاء آهي جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. جنهن آسمانن ۽ زمين ۽ رات جي اونداهي ۽ ڏينهن جي روشني پيدا ڪيو آهي. جيڪو چڱا ڪم ڪندو اهو مومن به هوندو، جنهن کي ضرور سٺي زندگي، حلال روزي، سهڻو اخلاق، صالح اولاد. جيڪو چڱا ڪم ڪندو اهو مومن به هوندو، جنهن کي ضرور سٺي زندگي، حلال روزي، سهڻو اخلاق، صالح اولاد. جيڪي اهي چڱا ڪم ڪن ٿا ضرور کين سهڻو بدلو ملندو. الله الرحمان الرحيم آهي. سڀ شڪر ساراهه الله لاء جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. جنهن آسمانن ۽ زمين ۽ رات جي اونداهي ۽ ڏينهن جي روشني پيدا ڪيو آهي. الله عزت ۽ عظمت جو مالڪ جيڪو عام ۽ خاص کي روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. الله عزت ۽ عظمت جو مالڪ جيڪو عام ۽ خاص کي روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. جن ايمان آندو، چڱا ڪم ڪيائون ته سندن لاء وڏو اجر آهي. سڀ شڪر ساراهه الله لاء آهي جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. جنهن آسمانن ۽ زمين ۽ رات جي اوندهه ۽ ڏينهن جي روشني پيدا ڪيو آهي. جيڪڏهن الله جون نعمتون ڳڻجن ته انهن کي ڳڻي ڪونه سگهبو. جيڪڏهن الله جون نعمتون ڳڻجن ته انهن کي ڳڻي ڪونه سگهبو. الله تواب، نافع، بيشڪ الله مهربان آهي. سڀ شڪر ساراهه الله لاء آهي جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. جنهن آسمانن ۽ زمين ۽ اوندهه جي ۽ رات جي اوندهه ۽ ڏينهن جي روشني پيدا ڪيو آهي.